خوش ہو، طبیعت سب ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ جیویں کہ تہاکوں علم ہوسی جو اساں ہک ݙینہہ چھوڑ تے اساں لائیو آندے رہندے ہیں تے آ ونڄو یکے دوست گپ شپ لیندے ہیں تے ٻٹ کڑاک لیندے ہیں۔ انشاءاللہ تہاݙا وی ٹائم پاس اچھا تھی ویسی، ساݙا وی اچھا تھی ویسی یار، پٹھان وی نہ مرسی۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ میں ہینڈ فری کڈھ گھناں، ولا آواز تہاکوں مزید کلیئر ہوسی، ٹھیک ہے نا؟ تے ہݨ آواز کیویں آندی پئی میکوں اے ݙسیسو، آواز ہݨ وی کلیئر ہے کہ نہ کائنی آواز کلیئر آندی پئی، ݙسیسو لازم۔ تے ہک ہک کر تے آ ونڄو یکے دوست احباب، تہاݙی زندگی دی خیر ہووے، خوشحال رہو ہمیشہ۔ ویلکم ہو ڳیا میری دنیا۔ آہدے پن السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے بھائی جان عمان کنے اسپیشل ݙیہدے ٻیٹھن حاجی عمر گزر صاحب۔ وعلیکم السلام عمر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ مڑا مڑا طبیعت سب ٹھیک ہے نا؟ لوفر منڈا آفیشل، آواز اچھی ہے۔ اچھا اچھا بھیا، چلو گڈ ہو ڳیا۔ کمال محبتاں، تہاݙی زندگی دی خیر ہووے۔ تے ٻہوں محبتاں ہن، کمنٹ ݙتے وے۔ تے ویلکم ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو تے، دل دے گہرائیں کنے تہاݙا ویلکم۔ اور اوندے بعد میرے ٻہوں پیارے بھائی جان، چھوٹے بھائی جان ملک اعجاز جامپری صاحب آہدے پن، السلام علیکم جناب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ملک اعجاز جامپری صاحب، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ تہاݙا اور لوفر منڈا آفیشل صاحب دا دل دے گہرائیں کنے خوش آمدید، ویلکم ہو ڳیا۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ تے لوفر، اپݨا اعجاز جامپری صاحب، اساں تہاݙی شاعری دے ٻہوں وݙے فین ہیں، ٻہوں اچھا انداز ہے، ٻہوں اچھی شاعری لکھدے وے۔ تے ٻہوں چنڳا رجسٹر تساں ڳولی پئے وے، جیندے اتے تساں ݙیکھ تے پڑھدے وے۔ بہترین یار، بہترین۔ محبتاں ہن تہاݙیاں، لوفر منڈا صاحب دیاں تہاݙیاں محبتاں ہن۔ تہاݙی خیر ہووے، ماشاءاللہ ٻہوں اچھا ٹائم پاس تھی ڳئے۔ تے میری دنیا آہدے پن بالکل ٹھیک۔ ہمیشہ ٹھیک رہو یار، میری دنیا حاجی عمر گزر صاحب۔ تہاݙی فل خیر ہووے بھائی جان۔ ݙے حال کیدا کم کریندا پیا ماڑا۔ ویلکم ہو ڳیا سارے دوستیں دا دل دے گہرائیں کنے، تے میری لائیو کوں لائک کریسو، لائیو کوں لائک کریسو یار بھائی جان۔ جا تے پٹھان مر ویسی، لائک نہ کیتا تاں۔ میکوں اے ݙساؤ، ہینڈ فری لاواں یا ایویں وی آواز کلیئر آندی پئی، ݙسیسو۔ ہینڈ فری میرے ݙو ݙو ہن۔ اے آئی فون دی ہے مڑی، اے لڳسی نہ ویسے، اے لڳدی ہے۔ اور سݨاؤ، ٹھیک بھائی جان؟ الحمدللہ، اللہ پاک دے احسان۔ لوفر منڈا آفیشل صاحب، سلامت رہو۔ اعجاز جامپری صاحب، میرے پیارے بھیا دے پھل بھیجی پین۔ جیویں کمال محبتاں بھیا۔ میرے پیارے بھائی جان سخی سرور کنے سیف ٹی وی ݙیہدے پین، السلام علیکم آہدن۔ وعلیکم السلام سیف ٹی وی۔ سیف بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے سیف بھائی؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ݙے سوال بھیا، کتھاں گم ہو؟ سویر دا ایویں گم تے ولا گار تھی ڳئے وے۔ نہ رابطی ہے، نہ شابطی ہے، نہ گابطی ہے۔ تم ݙند پٹتے ہو؟ ادھر بیٹھ کے تم ݙند پٹݨ آئے ہو؟ ہاں؟ اٹھو بھاگو۔ اچھا جی، سیف ٹی وی کہتے ہیں، الحمدللہ ٹھیک یار، سلامت رہو، خوشحال رہو بھائی جان، سیف بھائی۔ عصمت خان آہدے پین ہائے، ہائے ٹو ہو ڳیا بھیا، السلام علیکم آکھ ݙتا کرو۔ ایندے نال ثواب تہاکوں وی ملسی، میکوں وی ملسی۔ ہائے دا اے تے ہائے انگریزیں دا الفاظ ہے۔ تے تہاݙی زندگی دی خیر ہووے۔ میری دنیا آہدے پین جوس کا کام میری جان۔ اچھا اچھا، ماشاءاللہ، جوس دا کم کریندے پئے وو۔ پہلے والا ہمت، ہمت ہے یار۔ کئی ویلے ساݙو وی جوس ایویں پارسل کر تے ݙیوا بھیجا کر پاکستان، اساں اللہ دا بندہ ݙے گھنسوں بھئی عمان دا جوس کینجھا ہوندے۔ سیف ٹی وی آہدے پین یار، آپ آج لائیو آئے ہو تو ہم بھی آ چکے ہیں۔ بھیا میں آندا رہ وینداں، ہک ݙینہہ چھوڑ تے ݙوجھے ݙینہہ لائیو آندا رہ وینداں اڄ کل۔ ٹھیک ہے نا؟ انشاءاللہ ولا پرسوں والے ݙینہہ لائیو آسوں۔ کل کوں کائنا آسوں، تہاݙی زندگی دی خیر ہووے، سیف ٹی وی۔ اچھا جی، میری دنیا دے فین، آپ کے ساتھ کون ہے؟ میں یار ہک چھوہر پھسائی بیٹھا ہوں۔ چھوہر بہت سوہݨا ہے، تو یہ میرے ساتھ بیٹھا ہے، یہ ݙند پٹتا ہے۔ آپ کو دکھاتا ہوں ان کا چہرہ۔ یہ ہے گورا گورا چھوہر۔ حاجی عمر گازر صاحب ݙیہدے ٻیٹھن، کیا آکھسو انہیں کوں؟ گازر کون ہے؟ حاجی عمر گازر، عبدالحئی دا بھرا۔ السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ ݙیو حال۔ 12 بندے ݙیہدے ٻیٹھن۔ بند کر۔ سلام کر ساری سنگت کوں۔ ساری سنگت کوں سلام تھی ڳیا میݙا۔ لوفر منڈے کوں سلام کر۔ لوفر منڈا سلام تھی ڳیا۔ ملک اعجاز جامپوری صاحب کوں۔ ملک اعجاز جامپور صاحب سلام تھی ڳیا سئیں۔ جامپور صاحب نا۔ ساری سنگت کوں۔ ملک اعجاز جامپور صاحب تہاکوں وی سلام تھی ڳیا ودے۔ جامپوری۔ جامپوری ہے۔ ادھ جامپور صاحب سلام تھی ڳیا۔ اچھا سئیں۔ پہلی ڳالھ ہے۔ گودا اے جیڑھا بندہ تہاکوں ݙکھالیم نا، اے چھوٹے لا متھا نا۔ ٹھیک ہے نا، گڑ بازیاں کھاندا، ٹھیک ہے نا۔ تے کراٹے جیڑھا ٻال ٹپیا سڑک کنے، سڑک دے اتے ایندا گھر ہے۔ جیڑھا ٻال ٹپیا انہیں کوں کراٹے مریندا، انہیں کوں ٹپݨ نہ ݙیندا، ٹھیک ہے نا۔ جیندی وجہ کنے اینکوں لقب ملے متھن۔ ٹھیک ہے نا، اڄاں تک ہݨ اے مشہور ہے متھن دے ناں تے۔ ویسے موٹر سائیکل دا مستری ہے، موٹر سائیکل دا۔ ٹھیک ہے نا؟ بݨواوݨا پیا۔ ہاں، موٹر سائیکل کوئی بݨواوݨا ہوئے تے ݙسائے۔ اے میری دنیا آلا تے انجن ٻدھوا ڳیا، ولا ولا اندر آ ڳئے۔ ٻل یار، اے کیجھا انجن ٻدھے؟ میری دنیا کا لقب۔ ہاں، حاجی عمر گازر ہے وہ چینل والا۔ اچھا، آپ کی لائیو پہ، سیف ٹی وی آہدے پن، آپ کی لائیو پہ ڈفرنٹ جینڈر والے کوئی نہیں آئے کیا ابھی تک؟ کائنا، کائنا بھیا، کائنا۔ اللہ خیر کرے۔ خیر ہوئے جی وت۔ نہ کر یار، نہ کر سیف بھائی۔ اچھا، میری دنیا دے فین، پک بھیجوں گا انشاءاللہ۔ چلو ٹھیک ہے یار، جوس چلے کڈھو ول، تصویر بھیج ݙیوائے، چلو اساں چکھ گھنسوں۔ باقی پی تے نہیں سے سڳدے۔ مان، مان، مان دا جوس ہے بابا۔ پی پی گودا۔ یا لائیو چلا ݙتا کر جلے۔ جوس بݨیندا کھڑا۔ اچھا سئیں، میری دنیا دے فین۔ لا حول ولا قوۃ ہئی۔ تیکوں ݙیکھ تے پڑھدا بھائی۔ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ خیر ہوئی۔ میری دنیا کیوں پڑھدا پئیں یار؟ سیف ٹی وی دے فین، اچھا ایک دن چھوڑ کر کیوں آتے ہو؟ سرکاری چھٹی ہوتی ہے کیا؟ ایک دن لائیو، ایک دن لیو۔ یار اصل ڳالھ اے ہے جو آڈینس we تھوڑا بور تھی ویندی ہے۔ روزانہ ٻٹاں لا لا۔ تہاکوں پتہ ہے تھوڑیاں جی ڳالھیں مالھیں شالھیں وی ولا ذہن اچ آ ونڄن۔ تھوڑا بہت سوال جواب وی آ ونڄن تے ول پچھے بندہ سوال و جواب کریندا چھکدا وی ہے، جواب وی ݙیندا چھکدا ہے۔ ایویں روزانہ دماغ خراب کروں فائدہ کینی۔ تے لوفر منڈا آفیشل صاحب آہدے پن، وعلیکم السلام بھائی جان۔ تیݙے سلام دا جواب ݙے ݙتے اس لوفر منڈا، ٹھیک ہے؟ لوفر منڈا سارے پیارے دوست ہن، ٹھیک ہے نا؟ اچھا سئیں، ملک اعجاز جامپوری صاحب وی وعلیکم السلام آکھ ݙتے نے۔ بھیا تہاݙے محبتیں لوفر منڈا صاحب اور ملک اعجاز جامپوری صاحب سلام دا جواب ݙتے وے، محبتیں۔ لوفر منڈا آہدا پئے ہیرو ہیرو ہو ڳئے۔ جی اے سئیں ساݙی وستی the hero ہے۔ بالکل۔ ایویں تے کراٹے نہ مریندا ہا۔ اے مریندا اچھا کراٹے چھوٹے ٻالیں کوں ہا۔ وݙے ہک ݙیہاڑے پکے سن دا جوان ویندا پیا سڑک کنے۔ اے اونکوں جو کراٹا ماریس نا، رکھیس ہک، رکھیس اینکوں ہک۔ انہیں ݙینہہ دا اے ولا جوانیں دے نزدیک نہیں ڳیا۔ ہݨ بس ٻالیں دے پچھوں۔ کوئی ٻال ٹپے، کہیں ویلے اونکوں بھک مار ݙیندے۔ کہیں ویلے اونکوں ونڄ تے مک مار ݙیندے۔ میں متھن آہدن، آہدے۔ اچھا سئیں، ملک خالد ہائے ٹو ہو ڳیا۔ یار ہائے لکھ ݙیو یار، قسم نال میکوں چڑھدی ہے، پٹھان مر ویسی۔ سلام ولا کیتا، سلام دا ثواب ملدے۔ اللہ دے بندے، تساں ݙٹھا کرو، میں جݙاں وی تہاݙی کوئی بندے دی لائیو تے آوساں نا، پہلے پہلے سلام ولیساں۔ سلام دا ثواب تے ملدے یار، اجر تے ملدے۔ اچھا۔ ہاں، سیف ٹی وی آہدا پئے، ملیر دا حال ݙے مجاہد دا۔ مجاہد ٹھیک ہے یار، الحمدللہ شکر ہے، رابطہ ہوندے پیا، اللہ دا شکر ہے۔ باقی کل نہ پرسوں پاݨی لئی ودا۔ ہاں، باقی آہدا پیا کہیں ویلے چکر لیسم سیف بھائی کنے وی، تہاݙے کنے۔ میں کہ ضرور آؤ۔ ویلکم۔ میں تھوڑا مصروف ہم پہلے۔ اچھا، سیف ٹی وی آہدا پئے، سنگر کا کارڈ تو دیں بھائی، جس کی ویڈیوز آپ اپنے چینل پہ اپلوڈ کرتے رہتے ہیں۔ بھیا تابعدار، تابعدار میکوں ݙسائے، میں تہاݙا فون نمبر بھیج ݙیساں انہیں دا۔ میکوں پتہ ہے تساں آہدے پئے ہو سنگر غلام رسول صابری صاحب دا۔ انہیں دا کارڈ کائنی یار، کارڈ چھپیا ہوا کائنی، باقی آکھسو فون نمبر ݙے ݙیسوں، ٹھیک ہے نا؟ ہاں، تہاݙی زندگی دی خیر ہوئے سیف بھائی۔ اڄ تساں میرے کنے سوال کرو، جواب کرو، کوئی وی دوست، فنی کرو، سیریس کرو یار، میں جواب ݙیساں، کیونکہ میں اڄ متھن نال ٻلہائی ٻیٹھا ہاں۔ مونگ پھلی یکیاں کھادی ویندی۔ سنگت، ڳالھ اے ہے جو میں ہݨ مونگ پھلیاں گھدی آیا۔ میں ہݨ اتھاں لائیو تے ٻہہ ڳیا، پرلا میرے مونگ پھلیاں مکئی ویندے۔ اور ݙیکھو، آواز آندی پئی ہوسی، کڑ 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 کڑ۔ وات نال بݨیندا ٻیٹھے۔ اچھا سئیں، ݙسایا بھیا سیف بھائی، تہاکوں واٹس ایپ تے نمبر سینڈ کر ݙیساں سنگر صاحب دا، سنگر غلام رسول صابری صاحب دا۔ چھل تے ݙے اللہ دا بندہ ایویں۔ چھل جو بوا لڳدی۔ اچھا، ملک خالد آہدا پئے، السلام علیکم۔ وعلیکم السلام خالد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو ماڑا؟ طبیعت سے ٹھیک ہے؟ سیف بھائی آہدے پئین، اس سنگر کا کال، اچھا، یہ پڑھ ڳیا میں۔ پاگل ہے کیا بھائی؟ او آہدے پاگل ہے کیا جیڑھا چھوٹے ٻالیں کوں بھکی مریندے، مکے مریندے۔ نہ یار، پاگل کائنی ہے، بندہ سیاݨا ہے، بس ایویں ٻالیاں دشمن ہے۔ اچھا سئیں، لوفر منڈا آفیشل صاحب دل بھیجی پئین۔ محبتاں بھیا، دل دے گرے کنے، محبتاں تہاݙیاں۔ ملک خالد آہدا پئے، ڈرامہ اپلوڈ کرو بھائی جان۔ یار، اڄ سارا ݙینہہ جامپور ودا رہ ڳیا تے ایڈیٹنگ the time نہیں ملیا۔ جاتے ضرور اپلوڈ کر ݙیواں۔ کل کوں انشاءاللہ ہر حال لازم میں ڈرامہ اپلوڈ کریساں انشاءاللہ۔ سارے دوست ݙکھائے دلچسپی دے نال، تہاکوں ٻہوں پسند ہوسی۔ او ہائی، تلو آ ڳئے نمک حلال۔ توں نمک حرامی، ایݙو ہک ویور میرا آ ڳئے نمک حلال۔ آہدے توں میکوں ٻہوں سوہݨا لڳدا ہیں۔ نہ کر یار، میں تہاکوں سوہݨا لڳداں؟ اے تہاݙے محبت ہن، وݙا پن ہے، لیکن سوہݨے تے کائن سی یار۔ ساکوں تے کریم ہی نہیں لبھدی۔ ساکوں تے سوہݨے تھیوݨ والی کریم ہی نہیں لبھدی گودا۔ ہاں، تیری زندگی دی خیر ہووے۔ اچھا، ملک اعجاز جامپوری صاحب آہدے، متھن، جیویں متھن۔ متھن کھلدا ٻیٹھی بھائی۔ متھن کھلدا ٻیٹھی۔ اے ݙیکھو سنگت، میرے مونگ پھلا کھاوݨے، آ ونڄو۔ مونگ پھلا میرا مکئی۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ اچھا یار، لوفر منڈا آفیشل صاحب اور کیا سݙیندے، اعجاز جامپوری صاحب، ملک اعجاز جامپوری صاحب، تساں ہݨ لائیو تے چلی ٻیٹھے ہوے، لائٹ تے تنگ تھئے ٻیٹھے ہوے۔ ہک اے گھن گھنو، اے چیز ݙسدی پئی نا۔ ایندے نال بندہ ولاگ وی اچھے بݨا سڳدے۔ اور اوندے بعد لائٹ وی ہݨ میں جیویں تلے چا رکھیندا صاف بالکل لائٹ سب شے تہاکوں کلیئر ݙسدی پئی ہے۔ اے صرف اندے 3000 روپے دا میں آرڈر کیتا ہم۔ اے ݙیکھو، اے تہاکوں میں اے پرزہ اے سیٹ کر ݙتے ہم، ٹھیک ہے۔ اینکوں والا اتھ تے کریں پیوں اے۔ اے اتھوں اینے پکڑ تے سدھا اے سامݨے۔ ہݨ تساں اگر کوئی شادی دی جھمر ہوندی ہے جیڑھی، تے اینے موبائل پھسا تے اے ایویں لائٹ کوں اے ٻئے پاسے لڳ ویندی یار لائٹ، ہک منٹ، ہک منٹ۔ اے لائٹ میں کھلیندا پیاں۔ او، ایݙے نہ کھلوائے۔ ایݙے ݙے پیو۔ اے لائٹ میں کھلیندا پیاں۔ اے ہݨ ایݙو لا ݙیساں۔ ایݙے، اے ݙیہدے پیو نا۔ اے ہݨ اتھاں آویسی موبائل، اتھاں انہیں سب شے میں سامݨے ݙیکھساں ٻیٹھا۔ پر او جیڑھی شے ہوسی، فرض کیتا بندہ جھمر مریا کھڑے تاں او صاف کلیئر ویڈیو دے وچ ہوسی، ٹھیک ہے نا؟ اے چیز میں آرڈر کیتے، میں 3000 روپے لڳیا، ٹھیک ہے نا؟ 3000 روپے نال ڈیلیوری کر ݙتے نے۔ تساں وی ایہا چیز گھنو، ٹھیک ہے نا؟ اساں تے آہدوں سارے دوست ترقی کرن تے خوشحال رہون۔ باقی ساری دعا سپورٹ یکے دوست دے نال ہے، ٹھیک ہے نا؟ تساں خوشحال رہو۔ اچھا سئیاں، کمنٹ چنڳے بھلے آ ڳئے، ہݨ جواب ݙیوں۔ جی آؤ دے نمک حلال۔ تہاݙے محبتاں بھیا، کمال محبتاں۔ اچھا سئیں، میری دنیا دا پیدا، میں نے کام کا بولا تھا آپ کو۔ کیڑھا کم دا آکھیا وے یار، حاجی عمر گزر صاحب؟ ہاں، ہاں، بالکل۔ سوتر والا۔ سوتر والا کم تہاݙا تھی ویسی یار، انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ بس، ہک ݙو ݙینہہ صبر کرو۔ اڄ تاریخ کیا ہے؟ جمعے والی یار، جمعے والی انشاءاللہ تہاݙی فرمائش پوری تھیسی، انشاءاللہ بھیا، تہاݙا کم تھی ویسی، میری دنیا۔ اچھا سئیں، تیکوں کریم دی ضرورت کوئی نہیں۔ یار بھیا، میں ٻہوں سانولا ہاں ویسے، ٹھیک ہے نا؟ میکوں کوئی چھوہر لفٹ نہیں ݙیندی۔ ایہے جی بندے لفٹ ݙیندے جیڑھے ݙٹھے وے۔ متن جی بندے لفٹ ݙیندن۔ باقی یار، چٹے دے گھن سے اساں۔ اللہ پاک بس دل صاف رکھے، چہرہ ہووے نہ ہووے۔ کیویں؟ ہاں۔ تن کالا آہدن، چل ویسی، من کالا نہ ہووے، ٹھیک ہے نا؟ اچھا، نمک حلال آہدے پئن۔ نمک حلال او یوٹیوبر ہے یار۔ او خود چپ۔ او ٻیا ہوندا نمک حلال۔ نمک حلال ویچݨ والا نہیں ہوندا۔ ہاں۔ اللہ دا بندہ نمک حلال جیڑھا نمک دی لڄ رکھے۔ ہݨ فرض کیتا میں تیرے مہمان تھینا، ٹھیک ہے نا؟ میں مطلب ولا تیری چوری کر تے ٹر پاؤں، او ہوندے نمک حرام۔ ٻیا ہوندے نمک حلال جیڑھا تیں ہک ڄہاڑے تھوڑا جی گھٹ پاݨی دا جو پلے ہی، ہوندی وی بندہ لڄ رکھے۔ توں کتھیں ملیں تیکوں ولا او کھیر پلاوے، کھیر پیڑے برفیاں کھواوے، او ہوندے نمک حلال یا وفاداری نبھاوے۔ اچھا سئیں، ملک خالد یوٹیوب دا لوگو بھیجی پئن، آہدے پئن یوٹیوب کا نیم رکھنا ہے بھائی جان۔ یوٹیوب دا نیم بھائی جان، انشاءاللہ یار، میں سوچینداں تہاکوں ݙسینداں ولا۔ ہݨ آندے ٹھیک، جد جلے کٹھے ٻہسوں اوں ویلے تہاݙے چینل دا ناں رکھسوں، ٹھیک ہے۔ سیف ٹی وی آہدے پئن، اس کی لائٹ اچھی ہے۔ اچھی ہے۔ جی جی سیف بھائی، لائٹ اچھی ہے، ایندے ڳٹے ہوندن، ڳٹے۔ اے تہاکوں اے وی ݙکھا لیواں۔ ہک منٹ بھائی یار۔ اے ݙیہدے پیو، اے ڳٹے۔ ݙسدے پئن ڳٹے۔ اے ڳٹے تھوڑے مکے ودن، ایں وجہ نال تھوڑی لائٹ آندی پئی ہے۔ باقی ایندی لائٹ چنڳی بھلی ہے۔ ٹھیک ہے نا؟ اے اندھارے ویلے ٻہوں فائدہ ݙیندی ہے۔ تساں غلط پاسے نہ ونڄی، خیال کریں کاکا۔ اندھارے ویلے دا جو آکھیم۔ اچھا سئیں، کیا کمنٹ ہے؟ ملک اعجاز جامپری صاحب آہدے پئن، خیر ہووے متھن۔ کیا ہے؟ جوان تیرا مطلب فین تھی ڳئے متھن۔ متھن یار ݙند کڈھدا ہے اڳوں۔ اچھا، کہاں سے آرڈر کی ہے بھائی جان؟ یار سیف بھائی، فیس بک تے ایڈ وغیرہ آندے کھڑے ہوندن، ٹھیک ہے نا؟ تے اتھاؤ کنے میں مطلب آرڈر کیتا ہم۔ یار اتھوں کنے اتے لاتا ہوسی۔ کیا؟ اے پرزہ ہک کیا ہوندے؟ اے چا وے تھا انہیں او شاپر لاتھے۔ ایہو چا ݙیواں۔ ݙسینا یار کہندے کنے۔ میری دنیا دا پئے ایک ویڈیو کا۔ تابعدار، تابعدار، انشاءاللہ تہاݙی ہک ویڈیو بݨ ویسی یار۔ اچھا، میری دنیا دا پئے سال ہو گئے ہیں۔ نہ، نہ، او با، ٻیا ہک جیڑھا لاتھے۔ خالی او ڈبہ چھوٹا۔ جی، جی، انشاءاللہ، انشاءاللہ۔ اے بھیا، اے اساں آرڈر کیتا سے، اے۔ اے ݙسدا پئے نا؟ کمپنی والے دا ناں کیا ہے یار؟ ویڈیو میکنگ کٹ، ایندا ناں ہے سی ویڈیو میکنگ کٹ۔ تے جیندے نے گھدم او سے تو ٻیا، او شاپر رل ڳئے جاتے اوندے تے لکھیا پیا سب شے، ٹھیک ہے نا بھیا؟ اچھا سئیں، لوفر منڈا صاحب آہدے پن، جی جی، انشاءاللہ۔ ٹھیک ہے بھیا، ایہو گھنا ہے۔ جاتے میکوں ݙسائے، میں گفٹ کریساں۔ ٹینشن والی ڳالھ کائنی۔ اوندے بعد سیف ٹی وی آہدے پن، چوہر والا ٹاپک کر سٹارٹ چاچا۔ نہ کر یار، اللہ اللہ کر، ہتھ ٻدھے نے۔ سیف بھائی، چوہر والا ٹاپک کر سٹارٹ چاچا۔ نہ وے، اللہ معافی ݙیوے۔ ایویں بس as a joke, as a fun میں ایویں بٹ کیتے نے، باقی بزرگ اللہ معافی ݙیوے ایندے کنے۔ تیݙے کنے۔ اچھا جی، عمیرہ رضا، ہاں، عمیرہ رضا لکھیا ہے، بھاویں عمیر رضا ہے۔ ہائے، وت ہائے، ہائے ٹو ہو ڳیا، چلو۔ سلام ولا ݙتا کرو، کوئی ثواب ہی کمایا کرو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایندے وچ کجھ ویندا تے نہیں، ہک کتنی، 5 سیکنڈ لڳدن، زیادہ نہیں زیادہ، ہتھوں ہی گھٹ لڳدن۔ سیف ٹی وی آہدے پن، عمیرہ رضا، کیا حال ہے آپ کا؟ عمیرہ چھوہر نہیں، چھوہر ہے، توں ماما لین تے ٻہہ ڳئی۔ سیف ٹی وی۔ ہاں، تہاݙی زندگی دی خیر ہووے۔ لوفر منڈا صاحب، ٻیا بھیا ٹھیک ہو، فٹ ہو؟ ملک اعجاز جامپری صاحب، بھیا کیا حال ہے؟ کتھاں گم تھی ڳیو یار؟ اچھا سئیں، کمنٹ کرو ٻیٹھے یار، کمنٹ کرو ٻیٹھے بھائی جان۔ بھائی جان، کمنٹ کریسو تے پٹھان جیندی رہسی، ورنہ مر ویسی پٹھان۔ پٹھان جے مونگ پھلیاں کھا ڳئے، پٹھان مردی ہے۔ نمک حلال کدھر ڳئے ہو یار بھائی جان؟ عمیرہ رضا ویلکم ہو ڳیا۔ ملک خالد، اوکے، اوکے ادا، ٹھیک ہے ادا، ٹھیک ہے، تہاݙی زندگی دی خیر ہووے، سلامت رہو۔ یار لوفر منڈا صاحب، تہاݙو پکچرز، او جیڑھی تھمب نیل دی اڄ بݨائے سے، تہاݙا پہنچ ڳئی ہوسی، ٹھیک ہے نا بھیا؟ یار کوئی دوست مونگ پھلیاں کھاوݨے تے ول ݙسو۔ چاند ستارہ بھیجی پین لوفر منڈا صاحب، کمال محبتاں۔ سیف بھائی، میݙی لائیو ݙیہدے ٻیٹھو تے کوئی نشانی ݙیو، کوئی کمنٹ کرو۔ ہے ملک اعجاز جامپری صاحب، بھیا، تساں ساݙے نال ٻیٹھے وے، لوفر منڈا صاحب ٻیٹھن، دل دے گھریں کنے محبتاں تہاݙیاں۔ بس اے محبتاں ونڈی رہو، ساݙیاں محبتاں اور دعائیں اور سپورٹ تہاݙے نال ہے۔ تہاݙی فل خیر ہووے۔ حال دلیں دا کھولیا کائنی۔ ملک اعجاز جامپوری صاحب اور اوں دے بعد لوفر منڈا آفیشل صاحب، توجہ کریسو، تہاݙی نذر ہے صرف۔ حال دلیں دا کھولیا کائنی، لب اپݨے کوں چولیا کائنی۔ اونکوں اعجاز کیا آکھوں ہا، جھݨکیں بنزیں ٻولیا کائنی۔ تہاݙی زندگی دی خیر ہووے لوفر منڈا، محبتاں ہن بھیا تہاݙیاں۔ اچھا سئیں، کاشف کݙے ڳئے یار؟ لوفر منڈا، کاشف نہیں آیا لائیو تے، کیویں حال ہے؟ لوفر منڈا کتھاں گم تھی ڳئے؟ ملک اعجاز جامپوری صاحب، محبتاں ہن بھیا، کمال محبتاں۔ کوئی پاڳل ہے آندے شہر تیݙے، ایویں ݙیکھ بازاراں ول ویندے۔ کوئی پاڳل ہے آندے شہر تیݙے، ایویں ݙیکھ بازاراں ول ویندے۔ ٻیا اہر دا چٹکا سر تے ہس، جھل ظلم دیاں ماراں ول ویندے۔ جݙاں کاوڑ نال الیندا ہئیں، رو نیر ہزاراں ول ویندے۔ ہک صابر ہے گھر تیݙے دیاں، چم روز دیواراں ول ویندے۔ ہک صابر ہے گھر تیݙے دیاں، چم روز دیواراں ول ویندے۔ کوئی مجرم پیار دی قید اچ ہا، او مر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ کوئی مجرم پیار دی قید اچ ہا، او مر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ اݨ واقف ہئیں اوندی حالت توں، اوندے پر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ جیرھا پنجرہ گھر ہا شودے دا، جیرھا پنجرہ گھر ہا شودے دا، اوہو گھر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ اینجھی ہجر دی بھا بھڑکئی وارث، اݨ پھر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ What is Umaira? Then how high is a boy? او تہاکوں جواب نہیں ݙیندا، ٹھیک ہے نا؟ بوائے جیا۔ عمیرہ تے صحیح ڳالھ یار، عمیر مرد ہے، بالکل لڑکا ہے۔ عمیرہ تے میں آپ شکی ہم سہی، میری ناں تے لڑکی دا ہے۔ او گم تھی ڳئے، جواب ہی کائنی ݙیندے پئے۔ اچھا سئیں۔ ملک اعجاز جامپوری صاحب محبتاں ہن، ساݙے نال ٻیٹھن۔ سیف ٹی وی آہدے پئن، یار ایک سانگ سناؤ آپ۔ سانگ ہی سݨینداں، سݨینداں بھیا۔ سانگ میں چھوڑ ڳیا یار، ترنم دے وچ ہک ادھ آکھسو سݨا ݙیساں۔ السلام علیکم میرے پیارے بھیا جان آ ڳئے، حمزہ خان آہدے پئن السلام علیکم۔ وعلیکم السلام بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ حمزہ خان بھیا، تہاݙی زندگی دی خیر ہووے۔ لوفر منڈا آفیشل صاحب آہدے پئن ٹھیک ہے الحمدللہ، آپ سݨاؤ؟ الحمدللہ بالکل ٹھیک بھائی جان، فل انجوائے وچ ہیں، چس وچ ہیں۔ دہیں دہیں ہے ساݙی، دہیں دہیں ہے ساݙی۔ اچھا سئیں، سیف ٹی وی آہدے پئن یار کبھی ملاقات کرو۔ یار انشاءاللہ، انشاءاللہ ملاقات کریں یار، ٹائم کڈھو، مسئلہ کائنی، تابعدار ہیسے، جݙاں دل آکھے۔ تساں تشریف دے ٹوکریاں ایݙیں گھنو یا ٹوکریاں اساں اوݙیں گھن آسوں۔ ٹھیک ہے نا سیف ٹی وی صاحب؟ وسیم احمد آہدے پئن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہے وے آہدے پئن غفار بھیا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ وسیم بھائی، لو you ہو ڳیا۔ لو you کیوں؟ تساں پہلے پہلے سلام ولائے تے ولا میرے خاطر ورحمتہ وبرکاتہ۔ ورحمت اللہ ہوندے، وبرکاتہ۔ اچھا، یعنی کہ اللہ پاک دی تیݙے اتے رحمت ہووے اور اللہ پاک دی تیݙے اتے برکت ہووے۔ ہے وے، اینجھا دعائیں تے ݙتا کر وسیم بھیا، کمال محبتاں۔ ملک اعجاز جامپوری صاحب آہدے پئن، کیا بات ہے۔ ٻہوں محبتاں بھیا، کمال محبتاں۔ تہاݙی زندگی دی خیر ہووے ملک اعجاز جامپوری صاحب۔ ملک اعجاز جامپوری صاحب آہدا پئے کاشف کہ بیٹری نہیں ہے۔ اچھا اچھا، بیٹری کائنا ہئی۔ صحیح ہے، صحیح ہے۔ حق تے میں کہ کاشف گم ہے۔ اچھا، ہاں، ݙے حال غفار بھیا، حمزہ خان آہدا پئے۔ الحمدللہ، بالکل ٹھیک ہے حمزہ بھیا، تساں ٹھیک ہو، خوش ہو، طبیعت سب ٹھیک ہے؟ لوفر منڈا آفیشل صاحب آہدے پئن، یارا ساری ویڈیو ابھی سینڈ کر دو مجھے، ٹھیک ہے، کیونکہ مجھے ولاگ میں ایڈٹ ایڈ کرنا ہے، موٹر سائیکل پر بیٹھے ہوئے تھے، وہ والی۔ اچھا جی، اوندے بعد یار، او میں ویڈیو بھیج ݙتے میں۔ ٹھیک ہے نا، لوفر منڈا آفیشل صاحب، بھیج ݙتے میں تہاݙی ویڈیو۔ ولاگ والی، موٹر سائیکل تے ٻیٹھی ہوندی ہاسی جیڑھی۔ ایہا ویڈیو آہدے پیو۔ کتھاں ہے، کجھ ݙسدی وی نہیں ایہا ویڈیو۔ ایہا ویڈیو آہدے پیو۔ تہاݙا میں بھیج ݙتم بھیا۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ اچھا سئیں، ولا کیا آہدے پئن سیف ٹی وی، واہ واہ تے واہ واہ، کمال محبتاں سیف ٹی وی بھائی جان، کمال محبتاں۔ لوفر منڈا آفیشل صاحب آہدے پئن، سارے ویڈیو سینڈ کر۔ جی جی بھیا، سینڈ کرینداں، ہݨ اگر سینڈ کرینداں، ایݙو اینکوں ہاٹ سپاٹ ݙیوݨی پوسی، جیندی وجہ کنے لائیو رک ویسی، لائیو نہ چلسی، ٹھیک ہے نا؟ لائیو جیلے اینڈ تھیندی ہے، میں تہاݙے بھیج ݙینداں۔ اے ترے چار جیڑھے ہن تہاݙیاں، او میں تہاݙے بھیج ݙتے، ٻیا کیڑھے کیڑھے ہن بچدیاں پئن، اے ݙسو ولا۔ او ٻیاں کھڑیاں ہوسن تہاݙے سلوم والیاں، او وی بھیج ݙینداں میں، تابعدار بھیج ݙینداں۔ اچھا جی ہاں بھیا، الحمدللہ، خوشحال رہو حمزہ خان۔ اچھا سئیں، لوفر منڈا آفیشل آہدا پئے، یار کاشف کے موبائل کی بیٹری ختم ہو گئی ہے، اس نے مجھے میسج کیا ہے ابھی۔ اچھا اچھا، صحیح ہے، چلو کوئی مسئلہ نہیں۔ لوفر منڈا آفیشل صاحب، سیف ٹی وی آہدے پئن، آئی فون 12 کیسے جا رہا ہے؟ جی جی بھائی جان، الحمدللہ بہت اچھا جا رہا ہے، بہت اچھا۔ ہاں جی، اس کی اگر بات یہ ہے کہ اگر اس کی ہم لائٹ فل کھول دیں تو پھونکنے لگ جاتا ہے بیٹری کو۔ ٹھیک ہے نا؟ اگر بیٹری the light, مطلب موبائل the light تھوڑی ہووے تو ولا ٹینشن کائنی ہووے، دڑگئی آ میکوں، ٹینشن کائنی، میں تیرے نال آں تے۔ اچھا سئیں، ولا اوندے بعد عبدالشکور تھہیم صاحب آہدے پئن، آج ہمارے پیارے بھائی سیف خان تشریف لائے۔ جی جی بھیا، سیف بھائی دا محبتاں، اڄ ٹائم کڈھ ہن، کمال محبتاں۔ یار لائیو کوں لائک تے کرو یار، لائیو کوں لائک تے کرو۔ اللہ دے بندے، ایویں ݙیہدے ٻیٹھے کوڑ تے۔ تیری زندگی دی خیر ہووے بھیا، سگنل کائنی۔ کہندے بھیا میرے سگنل کائنی یا تہاݙے سگنل کائنی؟ حمزہ خان ݙسیسو۔ سیف ٹی وی آہدے پئن، آپ آ جائیں کبھی، ویڈیو بھی بنائیں آپ دربار حضرت سخی سرور کی۔ جی جی بھائی جان، سخی سرور سائیں دی ویڈیو تے اساں ڈھیر دفعہ بݨا ڳئے سے، لیکن ولا مزید انشاءاللہ میں ٹائم ٹیبل بݨینداں دوستیں نال، انشاءاللہ تہاݙا چکر لیندے ہیں، ٹھیک ہے نا؟ غفار بھائی دو آوݨے یار، غفار بغلانی بھائی جان دو، او وی کݙاں دا سݙیندے کھڑن، اݙے وی آوݨے، تے انشاءاللہ ترتیب بݨیندے ہیں یار۔ سیف بھائی تہاݙے میں ہک ݙو ݙینہہ پہلے رابطہ کر گھنساں، ٹھیک ہے نا؟ کھندی مونگ پھلیاں۔ ایویں؟ اے بس ہے بابے۔ ولا پچھتیسیں؟ کھندی کھا جا تے ٻیا ولا پچھتیسیں؟ میں ڈھیر کھا ڳیا۔ اچھا۔ اچھا، توں ڈھیر کھا ڳئیں تے کل کوں توں ٻدھیاں۔ مشکل کیا ہے؟ ہاں، نہ مرے نا، محبتاں، جگرا ہے تیرا، ہے؟ ہاں، تابعدار، اساں تابعدار، سیف ٹی وی آہدا پئے۔ ہاں، ٹھیک ہے، آویسوں انشاءاللہ۔ سیف ٹی وی والا۔ سیف ٹی وی ساݙا دوست ہے، اللہ دا بندہ۔ اور تم اوندے اتے ہنستے ہو، ݙند کڈھتے ہو۔ سیف بھائی جوان کھلتا ہے تم پر، آپ پر۔ یار کمنٹ کرو، کمنٹ کرو، کمنٹ نہ روکو۔ جواب ݙیندے ہوسوں انشاءاللہ۔ ٹینشن نہیں گھنݨی۔ اڄ کل میں امیر تھی ڳیا، اڄ کل میں سٹنگ دیاں بوتلاں پینداں۔ خالی۔ خالی وی پیویندے ہن، اللہ دا بندہ۔ زندگی دی خیر ہووے۔ عبدالشکور تھہیم آہدے پئن، سیف بھائی کہاں چلے گئے؟ چوری چوری مونگ پھلیاں کھا کے نا، ݙیہدے تے کائنی ٻیٹھے۔ میکوں اے ݙسو، تساں ݙیہدے تے کینویں ٻیٹھے، میں مونگ پھلیاں کھاندا ٻیٹھاں۔ کمنٹ لکھو۔ مونجھا نہ تھیویں، ایمان نال تیکوں آہدا ٻیٹھاں، متاں پوزا سمجھیں۔ تیݙا سر نہ جھکݨ ݙیسوں، جائیداد لا ݙیسوں، جتنی لڳدی پئی۔ اوئے پوزے مریندن ٹک ٹاکر۔ مونجھا نہ تھیویں آہدے، تیݙا سر نہ جھکݨ ݙیسوں، اپݨی یکی جائیداد لا ݙیسوں۔ مشکل وقت جیلے آندے پئے جوان بلاک کر سٹیندن۔ آہدن یار ساݙی فلانی مجبوری تھی ڳئی، فلانی مجبوری تھی ڳئی۔ ایویں باقی ٹک ٹاک دی وجہ نال کتنے بندے شودے مر ڳئے۔ اللہ پاک انہاں کوں بخشے۔ پوزا نہ ݙیوے بندہ، میں وچ نہ آوے، میں وچ تے شیطان ہی ماریا ڳیا۔ ظفر منڈا آفیشل صاحب آہدے پئن جی جی۔ کمال محبتاں بھیا، کمنٹ کرو ٻیٹھے یار، کمنٹ کرو ٻیٹھے۔ عبدالشکور تھہیم آہدے پئن جی خان، یار کݙے گم تھی ویندو یار، گم گار تھی ویندو یار بھائی جان۔ کمنٹ کرو ٻیٹھے اچھے اچھے، کوئی فنی سوالات میݙے کنے پچھو، کوئی سوال پچھو، جواب ملسی۔ پٹھان پٹھان جواب ݙیوݨ والے پاسوں ماہر ٻیٹھی ہے۔ کیا بات ہے، مونگ پھلی کی، بونس کی۔ جب ہم چھوٹے تھے تو ہم ٹی وی پر وقفہ دیکھتے تھے، وہ کہتے تھے، "کیا بات ہے بونس کی۔" کمنٹس کریسو ٻیٹھے یار، اچھے اچھے کمنٹس کرو، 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 پٹھان مر ویسی جاتے ہیں۔ یار، اچھا دوستو، میرے ساتھ جو رانا عبداللطیف صاحب بیٹھے ہیں، ان کا میں اردو میں انٹرویو لیتا ہوں، ٹھیک ہے نا؟ جسٹ فن، ایزی ہو جائے، ریلیکس ہو جائے۔ انتظار کی گھڑیاں ختم، اب ان سے پوچھتے ہیں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیسے ہیں آپ؟ ہم ٹھیک ہیں۔ اچھا بھائی جان، آپ یہ بتائیں کہ زندہ انسان کی قدر کیوں نہیں کرتے ہمارے معاشرے والے؟ اردو میں بتانا ہے۔ اردو میں؟ ہاں، ہاں۔ نہ۔ زندہ انسان کی کیوں قدر نہیں کرتے؟ بے وقوف ہیں۔ کون بے وقوف ہے؟ آپ۔ آپ بے وقوف ہیں۔ بند کرنا۔ چھوڑ۔ آپ کو کسی لڑکی سے کبھی پیار ہوا ہے؟ نہیں۔ سچا؟ نہیں۔ نہیں ہوا؟ نہیں۔ اچھا، شادی کس عمر میں کرنی چاہیے؟ اس عمر میں۔ کون سی عمر میں؟ بتاؤ، ݙند کٹتے ہو۔ 2022 میں۔ 2022 تے تھی ڳئے، توں اڳلی ڳالھ کر۔ سنگت کھلائے نا۔ اب نہیں بتاتے۔ سنگت بس انہیں کھیل ݙکھائے ٻیٹھے۔ اے جوان سئیں، ساݙی وستی دہشت گرد۔ تہاݙی زندگی دی خیر ہووے یار۔ میکوں یار ٹک ٹاک تے ایڈ کر ݙیندن یار، گروپ بݨا ݙے کیا یار۔ اچھا، ملک اعجاز جامپوری صاحب ایں کیتی پئن۔ تہاݙی زندگی دی خیر ہووے سر، نال نال ہن۔ کمال محبتاں، ملک اعجاز بھیا جان۔ عبدالشکور تھہیم آہدے پئن، یہ ہمارے پیارے بھائی جان ہیں، بھائی ہیں۔ کون، کون تہاݙے پیارے بھائی ہن؟ عبدالشکور بھائی، سیف بھائی دا آہدے پئے وے یا عبداللطیف صاحب دا، رانا عبداللطیف صاحب دا، ݙسائے۔ کمنٹ کرو ٻیٹھے یار، کمنٹس کریسو ٻیٹھے۔ اڄ ٻٹے ٻٹے میں چنڳا بھلا لائیو چلا ڳیوں، 40 منٹ تھیوݨ والے۔ لوفر منڈا کتھاں گم تھی ڳئے یار؟ ملک اعجاز جامپری صاحب، بھیا، بھیا کوئی شعر میر تے لکھ چھوڑو، سݨا تے نہیں سڳدے ہݨ۔ لائیو تہاݙی تے سݨے سے، ماشاءاللہ تہاݙے محبت ہن۔ بگ فین، بگ فین ملک اعجاز جامپری صاحب۔ ملک اعجاز جامپری کھلدے پئن، بھیا کمال محبتاں۔ ایویں کھلدے رہ ونڄو بس، میں تہاکوں آکھیا نہیں۔ عبدالشکور تھہیم آہدے پئن جو ہمارے بھائی آپ کے ساتھ بیٹھے ہیں۔ خیر ہووی۔ عبدالشکور تھہیم کوں ڄاݨدیں؟ ہیں؟ چاچا عبدالستار کھوسے کوں ڄاݨدا میں؟ او اتھاں ٻیٹھے ہیں، چاچا منظور، مامے غفور ہن نال۔ ڄاݨدیں؟ عبدالشکور۔ ہاں۔ چاولیں دی ریڑھی لیندا۔ رؤف دا بھرا۔ ہاں۔ آہدے، یہ ہمارے پیارے بھائی ہیں۔ تہاݙا آہدے پئن۔ بھائی وے تساں انہاں دے پیارے۔ کتھاں میکوں عبدالشکور تھہیم کمنٹ لکھی پئے، میرے نے 5 روپے چاول گھدا سی 2017 دے وچ۔ ولا لبھیا کائنی، گم تھی ڳئے۔ سچ ہے، چاول کھادا میں؟ صحیح سی ݙس۔ ݙے اللہ دا بندہ، میکوں ݙے، میں اوندا جواب پٹھینداں۔ شکور ہی ہے۔ ہاں۔ عبدالشکور۔ ہاں۔ یار، لوفر منڈا کݙے گم تھی ڳئے، ایندی بیٹری تے نہیں مک ڳئی۔ کہنا ویڈیو ایڈٹ کراں پئے۔ ملک اعجاز جامپری صاحب ݙسیسو ولا۔ ویڈیو ایڈٹ کراں پئے۔ ضیاء الباب کون ہے؟ ضیاء الباب پتہ کائنی۔ ضیاء البابک جیڑھا اڳے تساں پچھدے ٻیٹھے ہوے نا، او اے بندہ ہے ضیاء البابک۔ یہ بندہ ہے ضیاء البابک۔ آپ کو لوگ ضیاء البابک کیوں کہتے ہیں؟ بتاؤ۔ پتہ نہیں۔ کیوں کہتے ہیں؟ پیار سے۔ اب آپ نے دیکھ لیا ضیاء البابک کو۔ نہ چلاوے گانے، ایݙے کاپی رائٹ آوسی لائیو تے۔ تو ہینڈ فری پا، ہینڈ فری ݙیواں؟ ݙیواں ہینڈ فری؟ ݙے۔ لوڑ کݙے ڳئے اوئے؟ کاکا، کݙی تے ٻیٹھا میں۔ ہائے۔ کاپی رائٹ آوسی کاکا۔ توں گانے لائی ٻیٹھیں تے لائیو وچ کاپی رائٹ آوے۔ ہیں؟ ہاں، خیال کریں۔ جتنا بھی بولو کم ہے، یہ بہت اچھا ہے ہمارا بھائی ہے۔ وے عبدالشکور تیرے صفتاں کیتی پئی۔ سݨیے؟ عبدالشکور ماشاءاللہ ساݙے ٻہوں اچھے پیارے بھائی جان ہن۔ اساں وی انہیں کنے چاول گھندے ہاسے۔ چھوٹے نہ ہݨ تے ݙاڑھی آ ڳئی، ہݨ تے بزرگ ہیسے۔ مچھاں نسے رکھویندے گودا۔ میں یار جݙاں وی نائی کنے ڳیاں، ہتھ اچا کرواوݨ، او فٹ کھن تلے کر چھوڑیندے۔ ملک اعجاز جامپری صاحب آہدے پئن، ملک آپ ضیاء البابک کو جانیں۔ ایہو بندہ ضیاء البابک ایہو ہی وے۔ جیڑھا تہاکوں ݙکھالے میں۔ منے سی ودے، بس محبت کنے آہدن لوگ۔ لوفر منڈا کھلدا پیا آہدے، ویری فنی۔ تہاݙی خیر ہووے۔ ݙیو حال، ویڈیو ایڈٹ کریندے ٻیٹھو لوفر منڈا صاحب۔ کنا کنا۔ مسئلہ کائنی، تساں اگر ویڈیو ایڈٹ کریندو تاں ویڈیو ایڈٹ کرو ٻیٹھے، اعجاز جامپری صاحب لائیو ݙیہدے ٻیٹھن، کوئی مسئلہ کائنی۔ تساں ایزی تھیوو، ٻیٹھے تے اوویں کٹھے ہی وے، آواز تے میݙی آندی پئی ہوسی، تساں ویڈیو ایڈٹ کرو ٻیٹھے نال نال۔ ٹھیک ہے نا؟ میں تے اڄ چک ڳیا، میں ویڈیو ایڈٹ دا میکوں ٹائم ہی نہیں ملیا۔ باقی کل کوں انشاءاللہ ویڈیو اپلوڈ کریسوں۔ عبدالشکور تھہیم آہدے پن، جی خان، تہاݙی زندگی دی خیر ہووے عبدالشکور تھہیم صاحب۔ یار کوئی سوال میݙے نے پچھو، میں انشاءاللہ جواب ݙیساں۔ میں جواب ݙیساں، میں۔ متاں آکھو متھن ݙیسی۔ متھن نہیں ݙیندا۔ ملک اعجاز جامپری صاحب، یہ سوال بھیا۔ السلام علیکم غفار بھرا، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے یار؟ سارے ویڈیو سینڈ کر ݙیویں، ٹھیک ہے، کوشش کریں کہ ولاگ دے وچ ایڈ کراں میں، ٹھیک ہے۔ ہک منٹ، ہک منٹ، میں تہاݙی ہک ویڈیو رک ڳئی ہے۔ لوفر منڈے دی ہک ویڈیو میݙے رک ڳئی ہے۔ یار، اے کائناٹ ویڈیو پلے لکھدا پئے، ویڈیو جتھاں میں ݙیکھاں بارے اے بھی نہ اپلوڈ تھیندی پئی، میں ݙیہدا، اے سب چلدی ہے کہ۔ السلام علیکم لوفر منڈا صاحب، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ تہاݙی خیر ہووے۔ یار، ڳالھ اے ہے جو کیونکہ آئی فون دیاں نا ویڈیوز فل ایچ ڈی ہن، ایں وجہ کنے تھوڑا ٹائم لیسن۔ ٹھیک ہے نا، انہاں پرنٹ گھٹ کر گھنو۔ ٹھیک ہے، پرنٹ گھٹ کر گھنو یار۔ لوفر منڈا صاحب۔ ٻئی ویڈیو ہک آندی پئی ہے۔ جی جی، ملک اعجاز جامپری صاحب، بھیا کمال محبت ہن۔ ویڈیو ایڈٹ کراں میں، ٹھیک ہے نا؟ ملک اعجاز جامپری صاحب، ݙسائے ولا۔ لوفر منڈا صاحب۔ اے ویڈیو انہیں کنے پہنچ ڳئی ہے۔ ٹھیک ہے نا؟ یار، اے کائناٹ ویڈیو پلے لکھدا پئے، ویڈیو جتھاں میں ݙیکھاں بارے اے بھی نہ۔ ساݙی لائیو کوں لائک کر ݙیسو یار بھیا، کمال محبتاں سارے دوست۔ تہاݙی خیر بھائی، خوشحال رہو۔ چلو ٹھیک ہے، تساں سارے ویڈیو سینڈ کر ݙیو، ولا ݙساں ہے پرنٹ کیویں گھٹ کریندے۔ ٹھیک ہے۔ بھیا، پرنٹ ایں گھٹ تھیندے جو تساں ویڈیو کوں ان شاٹ سٹیسو، ان شاٹ جیلے پہنچ ونڄے اوندے توں جیڑھے 1080 ہوندے، اوندے کنے 720 تے کریسو، ٹھیک ہے۔ ولا 25 ایف پی ایس یا ٻئے جیڑھا کھڑا ہوندے 30 ایف پی ایس، اوندے اتے کر تے ولا اونکوں سیو کر گھنسو، ٹھیک ہے نا لوفر منڈا صاحب۔ ساتھ ہوں۔ اچھا اچھا، لوفر منڈا صاحب ݙیہدے ٻیٹھے وے، کمال محبتاں تہاݙیاں۔ تہاݙی خیر ہووے۔ ملک اعجاز جامپری صاحب، بھیا کمال محبتاں۔ یار، اے بس 10 منٹ بند ہیں، لائیو اینڈ کریندے ہیں، 1 گھنٹے دی پورے دی کریندے ہیں، ٹھیک ہے نا؟ آ ونڄو سارے دوست، ہک ہک کر تے آ ونڄو، ہک ہک۔ تے کاپی رائٹ نہ ݙے ݙیون۔ یار سارے دوست میں اجازت گھندے ہیں، یکے دوست ہݨ چپ کر ڳیو۔ کیویں؟ اللہ حافظ لکھو یار، اللہ حافظ لکھ چھوڑو۔ ملک اعجاز جامپری صاحب اور لوفر منڈا آفیشل صاحب اور جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن، عبدالشکور تھہیم صاحب، جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن، اللہ حافظ لکھسو، اوندے بعد لائیو کوں اینڈ کریندے ہیں، ٹھیک ہے نا؟ ملک خالد آہدا پئے پک سینڈ می۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، پکچرز میں سینڈ کر ݙینداں ملک خالد بھائی، تہاݙی خیر ہووے۔ لائیو کوں اینڈ کریندے ہیں۔ ملک اعجاز جامپری صاحب اور لوفر منڈا صاحب وی ویڈیو ایڈٹ کرݨی نے، میکوں پتہ ہے۔ تے ایزی تھیو بھیا تساں وی، لوفر منڈا صاحب اور ملک اعجاز جامپری صاحب، کمال محبتاں تہاݙیاں۔ تے اللہ حافظ لکھسو، اوندے بعد میں لائیو اینڈ کریندا پیاں، ٹھیک ہے نا؟ 52 منٹ تھی ڳئے لائیو دا۔ کمال محبتاں تہاݙیاں ساری سنگت۔ اللہ حافظ بھائی جان۔ اوکے بھائی جان، بھیا جان، میرے پیارے بھیا، چھوٹے بھیا، ملک اعجاز جامپری صاحب۔ اوکے، تہاݙا اللہ حافظ ہو ڳیا۔ ملک خالد، اوکے، اللہ حافظ۔ اوکے بھیا، تہاݙا وی اللہ حافظ ہو ڳیا۔ ترے بندے ݙیہدے ٻیٹھن، تریجھے دا اللہ حافظ آوے، اوندے بعد لائیو اینڈ کریندے پئے ہیں۔ یا لوفر منڈا ہے شاید۔ اللہ حافظ لکھو۔ کمال محبتاں، محبتاں تہاݙیاں۔ ٻہوں ٻہوں شکریہ، اپݨا قیمتی ٹائم کڈھے وے، ساکوں قیمتی ٹائم ݙتے وے۔ دل دے گہرائیں کنے ٻہوں ٻہوں شکریہ، نوازش۔ لائیو دے دوران کالاں کون ماری پئے، پتہ ہے۔ ٹھیک ہے بھیا، ٹھیک ہے۔ ملک اعجاز جامپری صاحب، کمال محبتاں، اوکے بھیا۔ لوفر منڈا صاحب، ملک خالد بھائی، یکے دوست دا دل دے گہرائیں کنے، دل دے گہرائیں کنے ٻہوں شکریہ، ٻہوں شکریہ، ٻہوں شکریہ، نوازش۔ اللہ حافظ۔ کھلدے رہو، خوشحال رہو کاکے۔